ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሕግን ኣብ ኤርትራ። صوت إريتريا الديمقراطية، صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. مستمعينا الأفاضل، سلام الله عليكم ورحمته منه تعالى وبركاته. نحييكم من صوت إريتريا الديمقراطية، ونقدم لحضراتكم تعليقنا السياسي: المجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي واستحقاقات ما بعد المؤتمر الثاني. على أعتاب المؤتمر الثاني للمجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي، قدمت صوت إريتريا الديمقراطية تعليقا تحت عنوان المؤتمر الثاني للمجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي: التحديات والآمال. جاء فيه أن المجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي يعقد مؤتمره الثاني وإنجازاته لم تكن بمستوى طموحات الجماهير الإريترية. وتأتي محطة المؤتمر الثاني لتكون إما ميلاد جديد أو كتابة شهادة وفاة له ولمكوناته. وعليه فإن مكوناته إن كانت فعلا حريصة عليه أن تجعل من هذا المؤتمر فرصة أخرى لتجديد حيويته وتفعيل دوره حتى يتحمل مسؤوليته ويكون مظلة وطنية تستطيع من خلاله القوى الوطنية السياسية والمدنية تجميع جهودها وطاقاتها لإحداث التغيير والتحول الديمقراطي الذي يتطلع إليه شعبنا. وصوت إريتريا الديمقراطية تعود اليوم بعد أن تابعت باهتمام شابه القلق مجريات المؤتمر، وبعد صدور البيان الختامي للمؤتمر حاملا بشريات هامة على أكثر من صعيد، لتؤكد بأن نجاح المؤتمر الثاني للمجلس الوطني الإريتري للتغيير الديمقراطي يمثل في حد ذاته إنجازا وطنيا بكل المقاييس، أعاد للمجلس ومكوناته الاعتبار في ساحة المعارضة الإريترية. ومع أنه ليس المظلة السياسية الوحيدة، غير أنه يعد في تقديرنا أكبرها تنوعا وحضورا، ولذا تقع عليه مسؤولية أكبر في تحريك الشارع الإريتري لتحقيق الآمال الوطنية المرجوة في التحول الديمقراطي في بلادنا. ومن أجل ذلك نعتقد أننا في صوت إريتريا الديمقراطية أن من أولويات المرحلة هو أن تقوم قيادة المجلس الوطني الجديد بطرح مبادرة سياسية لحوار وطني شامل يستهدف القوى السياسية والمدنية وكافة القطاعات الحيوية للمجتمع الإريتري خارج المجلس، بغرض توحيد كافة الجهود الوطنية لتسريع عملية التحول. وأيضا لا بد من تفعيل العمل الإعلامي الموجه عبر كافة الوسائط، وعلى رأسها البث الإذاعي والتلفزيوني، من خلال منظومة عمل إعلامي تحشد له كل الطاقات والقدرات المادية والبشرية الإريترية المؤمنة بالتغيير. ونحن في صوت إريتريا الديمقراطية ندع إمكانياتنا رهن هذا الخيار الوطني على الصعيد الإعلامي. وبالتوازي على قيادة المجلس الوطني التواصل مع الجماهير الإريترية وعقد لقاءات وسيمينارات عامة عبر كافة الوسائط، فضلا على خلق قنوات تواصل فاعلة مع الداخل، لا سيما مع المؤسسات المدنية والعسكرية، لتلعب دورها في عملية التحول الديمقراطي. كذلك لا بد من نشر وثائق المجلس والبرنامج المرحلي على نطاق واسع ليتسنى للجماهير الإريترية الوقوف على مبادئ وأهداف وبرنامج المجلس، حتى تساهم بوعي في دعم ومساندة المجلس وفي إثراء وثائقه. وندعو قوى التغيير إلى رص الصفوف وترتيب الأولويات والانحياز للوطن بكل ما تعنيه كلمة الانحياز، خصوصا أنه يتعرض أكثر من أي وقت مضى إلى استهداف يهدد استقلاله وسيادته، والابتعاد عن كل ما من شأنه تقويض الجهود الوطنية المخلصة، كما أن عليها وضع الأولوية للعمل الوطني المشترك وحشد طاقاتها وقدراتها في سبيل تحقيق التطلعات الوطنية المشتركة، على أن تكون الأنشطة التنظيمية في المرتبة الثانية إلى أن يحدث التغيير ويضمن الجميع بقاء الوطن حرا مستقلا، ومن ثم وفي الوقت المناسب لكل الحق في التباري لعرض رؤيته التنظيمية التي من خلاله يود كسب ثقة الجماهير الإريترية والوصول إلى السلطة عبر انتخابات حرة ونزيهة. بالتأكيد أن النظام وأبواقه لا يرضيهما نجاح المؤتمر الثاني للمجلس، ولا يرضيهما أيضا نجاح أي نشاط معارض، وبالتالي غير مستغرب منها محاولة التقليل من شأن الحدث وتشويهه. غير أننا ننوه هنا إلى أن بعض الأطراف المحسوبة على المعارضة تحاول ركوب موجة النظام والإساءة للمجلس وقياداته. وندعو هؤلاء إلى تجنب الوقوع في فخ الدعاية المغرضة للنظام والانجرار ووراء أصحاب الأجندات الشخصية والضيقة والتسامي إلى مستوى التحديات التي تواجه الوطن. كما ندعو الجميع إلى النظر بأفق الوطن من أجل بناء غد أفضل في وطن يسع الجميع، قائم على العدل والشراكة والاحترام المتبادل والحقوق والواجبات المتساوية، ووضع حد سريع ونهائي للنظام وسياساته القائمة على الإقصاء والهيمنة وتغييب الحقوق السياسية والاقتصادية والاجتماعية والثقافية للمجتمع الإريتري. صوت إريتريا الديمقراطية. ሕጂ ኸ ናበይ ድሕሪ ናጽነት ዲሞክራስያዊት ኤሪትራ ክትህነጽ ብዘይ ወገነይ ወገንካ ድሕር ባሊ ዓሌት ሃይማኖት ወረ ሰላም ፍቕሪ ሕውነት ትትሑ ባይታ ዋሕስ ነጻነት ልዕሊ ናይ ኩሉ ድልዱል ሓድነት ሓድነት እዩ ሓይሊ። ነጋዳይ ክነግድ ሓረስታይ ክሓርስ ሃገር ክትስልጥን ቅድሚት ክስጉም ዝባደመ መሬት ለሚዑ ክልምልም ክንጥቀመሉ ሃብታም ማዕድና ናሃስ ዝራእቲ ወርቃ ብሩራ ሎሚ ከም ትማሊ ኢደይ ኢድካ ንነጻ ሃገርና። ተሳኒኻ ዝብላዕ ማእዲ ተተትገበስ የዕንግሊ ከብዲ ሃገራዊ ሓድነት ናትና ሃብቲ ግዴና ተሪፉ ናይ ዘለና ኣብነት ንኹን ናይ ስው ጅግና ኣርሒቕና ንሕስብ ሕድሪ ኣለና ሕድሪ ስዋትና። ሃገር ኣድሒንዋ እምባ ኮይኑ ምስቶም ይገብዱ ዕሩቕ ዝባኑ መርፍእን ፈትልን ኣላጊቡ መስዋእቲ ከፊሉ ዋጋ ሓርነት ጅግና ሓሊፉ ንነጻነት ምእንቲ ቁኑዕ ዴሞክራሲ ፍትሒ ማዕርነት። በሰላታት መግዛእቲ ክጠፍእ ሸለልትነት ዘይምእዛዝን ብሓላፍነትካ ዘይምግዳስን ካብ ስሩ ክለቅቕ ግቦን ስርቅን ጥሜት ዕርቃን መሃይምነትን ሎሚ ከም ትማል ንነናጽ ኤርትራ ቃልና ነሐድስ። ክርዳድ ካብ ስርናይ ካብ ተምሐ ሕቶ ናጽነት ካብ ተፈትሐ ኣብ ንደልዮ ካብ ተበጽሐ ንነጻ ሃገርና ብሓደ ፍቕሪ ምሁራት ዜጋታት ከተፍሪ ኣብ ዓለም ክስራዕ ማዕረተን ምዕቡላት ሓዳስ ኤሪትራ። ካብዚ ሓሊፈ ዝብሎ የብለይ፣ እዚ ዝኽረይ፣ ሓድነት ይቓለይ፣ ሰላም ንዓኺ ኤሪትራ ሃገረይ፣ ወትሩ ትምኒተይ። ክቡራት ተኸታተልቲ መደባት ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ሙሉእ ዓለም ትርከቡ ከመይ ትቕንዩ? ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ናይ ሎም መዓልቲ መደባ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ንዲሞክራሲያዊ ለውጥን ድሕሪ ጉባኤ ዘበርክቶ ጥቕምታትን ብዝብል ኣርእስቲ ሓተታ ሒዛትልኩም ትቐርብ። ሰናይ ምክትታል። ሓተታ፦ ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጥን ድሕሪ ጉባኤ ዘበርክቶ ጥቕምታትን። ኣብ ኣፍ ደገ ምግባእ ጉባኤ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ከለና፣ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ካልኣይ ጉባኤ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ብድሆታትን ትፅቢታትን ኣብ ታሕቲ ዝብል ኣርእስቲ ትንተናዊ ርእይቶኣ ኣቕሪባ ነይራ። ኣብቲ ዘቕረበቶ ርእይቶኣ፣ ኤርትራዊ ሃገራዊ ባይቶን ዲሞክራሲያዊ ለውጢ ካብ ዝምስረት ክሳብ እዚ ጉባኤ ዝዳለወሉ ግዜ ዝተበጽሐ ዝተፈጸመ ስራሓት ኣዝዩ ትሑት ስለ ዝኾነ፣ እዚ ጉባኤ ሓድሽ ህይወት ኣብ ባይቶ ክሰኩዕ ወይ ድማ ንነፍሱ ሞት ዝፈርደሉ መዕርፎ ክኸውን እዩ ብምባል፣ ኣካላቱ ሓለውቲ ቀጻልነቱ እንተ ደኣ ኮይኖም፣ እዚ ጉባኤ ሓላፍነቱ ተሰኪሙ፣ ኩሎም ሃገራውያን ፖለቲካውያን ብርገሳውያን ሓይልታት ባህግታት ህዝብናን ንምዕዋት ኩሉ ጻዕርታቶምን ዓቕምታቶምን ኣስሚሮም ለውጢ ንምምጻእ ዲሞክራሲ ንምምስራት ክዋስኡን ንባይቶ ህይወት ንምሃቡን ንምንጣፉን ግደታት ንምዕዛዝን ዳግማይ ዕድል ዝህብ እዩ ዝብል ተጠቒሱ ነይሩ። እምበኣርከስ ሎሚ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ንመስርሕ ኣካይዳ ጉባኤ ብጭንቀት ዘሰነዮ ተገዳስነት ክትከታተል ድሕሪ ምጽናሓ፣ ኣብ ዝተፈላለየ መዳያት ኣገዳሲ ብስራት ዝሓዘለ ንህላዌ ዝተፈላለየ ኣካላት ተቃውሞ ኣብ ሜዳ ኤርትራ ክውን ዝገብር ደምዳሚ ኣዋጅ ወፀ። ምዕዋት ጉባኤ ንባዕሉ ድማ ብዝተፈላለየ ሃገራዊ መዐቀኒታት ዓብዪ ኣስተዋጽኦ እዩ ንብል። ባይቶ እንኮ ኣካቢ ፖለቲካዊ ጽላል እዩ እኳ እንተዘይተባህለ፣ ዝተፈላለየ ሰፊሕ ኣካላትን ዓይነትን ተቃወምቲ ዝጠርነፈ ጽላል ይቑጸር። ብኡ መጠን ድማ እቲ ዝድለ ሃገራዊ ተሳታፍነት ንምዕዋት ዝሰፍሐ ናይ ምንቅስቓስ ሓላፍነት ይስከም። ኣብዚ መድረኽ ቀዳምነት ዕዮ ሓዳስ መሪሕነት ሃገራዊ ባይቶ ለውጢ ንምቅልጣፍን ብዓለም ደረጃ ኩሉ ዓቕምታት ንምጥርናፍን ንዝተፈላለዩ ፖለቲካውያን ብርጌሳውያን ኣገዳሲ ኣካላት ሕብረተሰብ ኤርትራን ዘራኽብ ኣፍ ደገታት ናይ ምንዳይ ተበግሶታት ምውሳድ እዩ። ብተወሳኺ ብዝተፈላለየ መስኖታት ዝካየድ ዜናዊ ስራሓት ስሩዕ ኮይኑ ኣድማዒ ንምግባሩ፣ ልዕሊ ኩሉ ድማ ፈነወ ሬድዮን ቴሌቪዥንን ብለውጢ ዝኣምን ኤርትራዊ ሰብኣውን ነገራውን ዓቕምታቱ ኩሉ ተጠርኒፉ ኣብዚ ዓውዲ ዜና ክውዕል ይምረጽ። ንሕና ኣብ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ድማ ብዜናዊ መዳይ ንትሕዝቶና ኣብዚ ሃገራዊ ምርጫ ክነውዕሎ ቁሩባት ምዃንና ነፍልጥ። ምዚ ብምትሓዝ መሪሕነት ሃገራዊ ባይቶ ኣብ ዝተፈላለየ መስኖታት ምስ ህዝቢ ርኽክባትን ሓፈሻዊ ሰሚናራትን ከተካይድ ይጥለብ። ምስቲ ውሽጢ ኤርትራ ዘሎ ህዝባውን ወተሃደራውን ትካላት ድማ ኣብቲ ዝካየድ ዲሞክራሲያዊ ለውጢ እጃሙ ከበርክት ህያው ርኽክባት ምፍጣር የድሊ። ሰነዳት ባይቶን መድረኻዊ መደብ ዕዮን ብዝምልከት እውን ንሓፋሽ ህዝቢ ኤርትራ መትከላቱን ዕላማታቱን ንጹርን ፍሉጥን ኮይኑ ብንቕሓት ንምክትታሉ ንምህብታሙን ግዴታቱ ከወፍን ብሰፊሕ ክዝርጋሕ ኣለዎ ንብል። ከምኡ ድማ ሓይልታት ለውጢ ኣብዚ ካብ ዝኾነ ይኹን ግዜ ንላዕሊ ነጻነቱን ልዑላውነቱን ሃገሩን ኣብ ሓደጋ ዝወድቀሉ ዘሎ እዋን ቀዳምነታት ዝወሃቦ ጉዳያት ኣለልዩ ጉዳይ ሃገር ልዕሊ ኩሉ ምዃኑ ብግቡእ ኣሚኑ ሰልፍታቱ ከወሃህድ ንሓትት። ካብ ዝኾነ ንሓቀኛ ሃገራዊ ጻዕርታት ዝዕንቅፍ ነገራት ርሒቑ ድማ ንሓባራዊ ሃገራዊ ዕዮ ቀዳምነት ብምሃብ ኩሉ ዓቕምታቱን ሓይልታቱን ጠርኒፉ ኣብ ምርግጋጽ ሓባራዊ ሃገራዊ ድሌታት ከም ዘውዕሎ ምግባር የድሊ። ንውድባዊ ስራሓት ድማ ክሳብ ምውሓስ ነጻነትን ሓርነትን ሃገርናን ዝረጋገጽ ካልኣይ ቦታ ክሕዝ ይግባእ ንብል። ድሕሪኡ ኣብዚ ጥዑም ግዜ ዝኾነ ኣካል ናቱ ፍሉይ ውድባዊ ኣረኣእያ ኣብ ህዝቢ ብምስራጽ ካብ ህዝቢ ደገፍትን ሰዓብትን ብምርካብ ነጻ ንጹህ መስርሕ ምርጫታት ብምክያድ ኣብ ስልጣን ክመጽእ መሰሉ ሕልው እዩ። ናይ መጨረሻ ንብሎ ነገር እንተሎ፣ ስርዓት ኢሳያስን ወይጦታቱን ዓወት ካልኣይ ሃገራዊ ጉባኤ ይኹን ዝኾነ ዓወት ተቓወምቲ ከም ዘይሕጉሶም ፍሉጥ ኮይኑ፣ ንዝኾነ ዓወታት ከነኣእሱን ከጸልሙን ግድን ስለ ዝኾነ፣ ዘይተጸበናዮ ወይ ዘደንግጹ ጉዳይ ኣይኮኑን። ገለ ሰልፍታት ተቓወምቲ ዝቑጸሩ ምስ ማዕበል ናይቲ ስርዓት ተወናጪፎም፣ ንጉባኤን ባይቶን መሪሕነቱን ከጸልሙ ብምርኣይና ድማ ከነመልክት ንፈቱ። ነዞም ከምዚ ዝኣመሰሉ ድማ ብፍላጥ ይኹን ብዘይፍላጥ ኣብ መጻወድያ ነፍሕታት ስርዓት ይኹን መጻወድያ በዓል ጸቢብ ግላዊ ኣጀንዳታት ከይወድቁ እንዳኣተሓሳሰብና፣ ኣብ ደረጃ ናይቲ ንሃገርና ዘጋጥሞ ዘሎ ብድሆታት ክብ ክብሉ ንጽውዕ። ኩሉ ኤርትራዊ ዝሓሸ መጻኢ ኩነታት ክፍጠርን ንኹሉ ዝሓቁፍ ማዕርነትን ሽርክነትን ሕድሕድ ምክብባርን መሰላትን ማዕረ ግቡእን ዝሰፈኖ ሃገር ንምምስራት፣ ንዕምሪ ዓማጽን ኣገልጋልን ዝኾነ ፖለቲካውን ቁጠባውን ሕብረተሰብኣውን ባህላውን መሰላት ሕብረተሰብ ኤርትራ ኣጥፊኡ ጓዕጺጹ ዝገዝእ ዘሎ ስርዓት ንምሕጻሩን ጻዕርታቱ ከወሃህድ ንጽውዕ። ድምጺ ዲሞክራስያዊት ኤርትራ፣ 2 ሓምለ 2019። ክቡራት ሰማዕትና፣ ንሎም መዓልቲ ሒዝናልኩም ዝቐረብና መደብ ኣብዚ ንዓጹ። ምስ ናይ መጻኢ መደባትና ክሳብ ንራኸብ ሰላም ቀንዩ። ድምጺ ዲሞክራስያዊት ኤርትራ።